بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو دوستو جھونگار نيوز پيپر 2012 کان ڪم ڪري رهي آهي ريسينٽلي جھونگار نيوز ويب جنهن پنهنجو ڪم اسٽارٽ ڪيو آهي لاڙڪاڻي ۾ اسان جي هڪڙي انرجيٽڪ ٽيم آهي ۽ عبدالڪريم سومرو اسان جو دوست جيڪو هن تي ڪم ڪري رهيو آهي پوري سنڌ ۾ دوستو هن وقت جهونگار نيوز جا اسان جا دوست وڌندا پيا وڃن ۽ اسان ٻين دوستن کي به گذارش ڪنداسين ته اهي اسان جي هن پيج کي لائيڪ ڪن شيئر ڪن ۽ انهن کي سبسڪرائيب ڪن جيئن يوٽيوب تي پڻ ڪم ڪري رهي آهي ۽ دوستن کي اسين وڌ ۾ وڌ اها گذارش ڪنداسين ته جتي به ظلم ٿيو ظلم ٿيندي ڏسو ڪنهن سان زيادتي ٿيندي ڏسو ته اسان جو هتي واٽس اپ نمبر ڏنل آهي توهان ان واٽس اپ نمبر تي پنهنجون وڊيو ڪلپس موڪليو ته جيئن اسين سڀ گڏجي هڪ مظلوم جو آواز بڻجون ۽ اهڙي طريقي سان اسين پنهنجي ڌرتي تان ظلم ۽ فساد کي ختم ڪري سگهون توهان جي وڏي مهرباني.